rabbil alamin ar rahman ar rahim wal aqibatul lil muttaqin wal jannatul lil मैंने थोड़ी हैरानी की किस्म है। मैं सिर्फ मेरा इस लिस्ट ना दर्ज हो माशाल्लाह, क्योंकि मैं बड़ा सफर किया है, कम अज कम 250 मील है जितने मैं चलिया घर मेरा। ये हसरत बाकी लगा बनने की मेरी हाजिरी नहीं, बाकी जी थोड़े को वाह वाह है थोड़ा टाइम है वो तो तुम अगे बैठे हो, तुम मेरे नाल क्या बोलने वाला तुम्हें बाहर। बाकी गल मेरी सुनो, खास कर जरा इस स्टेज चंगा इतने मैं इस चीज का हकदार हूँ कि हम पेंशन आ मैं इतने मुद्दत पढ़े अरसा पढ़े और हमेशा चंगा पढ़े, पर थारी हैरानी नू देख के मैं गल करन दी जरूरत करना। अगर तुसा मेरे नाल मेहरबानी न कर सो तो थारी मुलब्बत च काफी फर्क है। हर शायद वक्त में मेरा ये इम्तिहान का वेला नहीं, लेकिन गल मेरी एक होर ही सुनो। जदा मैं पढ़ न सकिया, मेरा इमाम हुसैन जामिन है थोड़े सारे दरमियान, मैं स्टेज के नाच ते जे सुनो तो पढ़ सा तो मैं इन्हें जिन्हें पढ़ने का हक मौला तुनु खुशन रखे, मौला तुनु आबाद रखे, आजमाए नू नहीं आजमा पाए सरकार मना करें। एक बारी सलात पढ़ो मैं खुतबा शुरू कर है मेरे अल्लाह।
اگر دل میں بھروسہ ہے تو تیری رحم بڑو سلام کی کوثر ہے نبی کا گھبرا نہیں جنا روکنا وہ ٹر
گئے سارے موجود اتنی دیر لگ گئی. بسم اللہ بسم اللہ مومن آدھا پھر تیرا خنجر چلے دے ہاتھ کیوں کب دے اجازت لو اتنے مقام تے بھیڑی کھڑی جکی جات بھرا نماز پہ پڑھ دے شمر نہیں نے پہلی درم ماری میں تائی پیادا مقتول دے گا اتے قاتل نے لائیے جائیں ضرب شدید مظلوم آدھے میری آخری ویلے ایک جن گن گال مزید تیری بلا اور تیرے خنجر تے میری گردن تے میری اترائے بھینی دیتی دے کیوں ہاتھ کبھی کرے ناتا کیوں ہاتھ کبھی میرا کون ریا مینو قسم نے یہ میری کوئی بناوٹ نہیں نہ حقیقت آنا نہ یہ فن ہے نہ یہ ہنر ہے نہ یہ قسم ہے یہ موجود ہے نہ یہ بے زہرا دا تیرا خنجر چلے دے ہاتھ کیوں کب دے میرا کون رہا گھبرا نہیں جنا روکنا پس گئے نا سارے موجود عباس بھرا جنا روکنا پس گئے نا سارے موجود عباس بھرا پڑھنا ہے جتنا میں پڑھ گیا بہت تھوڑا میں اور پڑھنا وہ اس واسطے عبادت یہ برابر ہے جس طرح غم حسین دا سن کے رومن دا ثواب ہے اسی طرح علی سخی دی تعریف سن کے خوش ہومن دا ثواب ہے ایک حصہ عبادت دا میں کر دیا دوسرا حصہ عبادت دا میں شروع پہ کرنا میں سرکار وفا حضرت عباس دے بابے دے شان دا قصیدہ پڑھا پڑھا قصیدہ نال سارے بولو میں کتان بوجھ نہ بنسا ایک مصرا میں قصیدہ دے جا پڑھنا اس دے بعد ایک بند پڑھ کے تے میں مجلس ختم کر دے سا پر تساں میرے نال بولو میں پڑھا نا قصیدہ سو بسم اللہ کیڑا قصیدہ پڑھ دو
ایک برادری میری یادی ہے, ایک مصرا قصیدے کا جو پڑھنا ہے تو سانو قصیدہ پڑھاؤ جناب فضا دے شان سیداں دی دائی کنیز ساری مقدمہ. میں جناب فضادہ تھانو تعارف کروینا, جناب فضادہ دے شان دا میں قصیدہ پہ پڑھنا. تسا آکھو نہ ایک بندہ نعرہ حیدری تے وہ تچا نعرہ مارو. میں سپی کرج پیادا سارے دن دی تھکاں اکے شیر نات, میں تیری دور نہ کر دیتی تو مولا نے اٹھتی والی نہیں بنایا. فضا کول مدینے دیاں رئیساں دیاں بیویاں تے دھیاں بھینا آ کے آدین کے وٹے آئی, سیدہ دی کنیز اچ کے کھٹے آئی, ملکہ ہیں شاہی چھوڑ کے آئی ہیں, سیدہ دے کپڑے دھوئے نہیں ہیں نالے برتن صاف کرے نہیں ہیں. جناب فضا دا جواب سننا, بے شک میں سیدہ دے برتن تے کپڑے دھو دے مریم تے آسیا تے موے لے تک نے پوندی, بے شک میں سیدہ دے برتن تے کپڑے دھو دے مریم تے آسیا تے موے لے تک نے پوندی. جدا صبح اٹھ کے میں کو ماں دا حسین جدا صبح اٹھ کے میں کو آنکھ دا حسین جدا صبح اٹھ کے میں کو آنکھ دا حسین جڑا ماسر میں کو خود شاہ مشرقین میرا بادشاہ امام حسین گواہ نے میری تھکا مت پڑا. او بے شک میں سیدہ دے برتن تے کپڑے دھو دے مریم تے آسیا تے موے لے تک نے پوندی, بے شک میں سیدہ دے برتن کپڑے دھو دے مریم تے آسیا تے لوبے لے تک نہیں پوندی. جدا صبح اٹھ کے میں کو ماں آنکھ دا حسین جدا صبح اٹھ کے میں کو ماں آنکھ دا حسین جڑا ماں سدین میں کو خود شاہ مشرقین علی تیرا
وسیلہ ہوئے مولا امام حسین تنو آباد رکھے پڑھ لیا ایک مصرا مینو اوہ قصیدہ دا پڑھن دیو جیڑا مینو آندا ہے ہکا مصرا اس دا پڑھ کے اس دے بعد ہکا باندھ آج دی مرس ختم کل انشاءاللہ میں پہلا وقت پڑھساں آج دا حصہ ہی پڑھساں کل دا حصہ ہی پڑھساں تے پھر کل دا حصہ ہی پڑھساں ہن صرف حیدر حیدری ਸਾਨੂੰ ਸ਼ਾਂਤ ਵੇਖੇ ਆਓ ਦਸਾਂ ਕੁਰ ਸ਼ਾਂਤ ਵੇਖੇ ਆਓ ਦਸਾਂ ਕੁਰ ਸ਼ਾਂਤ ਵੇਖੇ ਆਓ ਦਸਾਂ ਕੁਰ ਸ਼ਾਂਤ ਵੇਖੇ ਆਓ ਦਸਾਂ ਗੱਲਾਂ ਮੇਰੀ ਥਕਾਨ ਦੂਰ ਹੋ ਗਈ ਮੇਰਾ ਤੂੰ ਵਾਪਸ ਆਇਆ ਹਸਨੈਨ ਦਾ ਨਾਨਾ ਅਸਹਾਬ ਯਾਰ ਮੁਹਾਜਿਰ ਅਨਸਾਰ ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਕੋਲ ਬੈਠੇ ਮੇਰਾ ਦਹਾਲ ਪੇ ਪੁੱਛਦੇ ਸਰਕਾਰ ਪੇ ਆ ਦਿਨ ਆਓ ਦਸਾ ਕੁਆਰੇ ਸ਼ਾਂਤ ਵੇਖੇ ਆਓ ਦਸਾ ਕੁਆਰੇ ਸ਼ਾਂਤ ਵੇਖੇ ਰਾਤ ਮੈਂ ਸੈਯਦਾ ਮੈਂ ਤਾਂ ਮਹਿਮਲ ਪੜਸਾ ਸਾਰੀ ਗੁਰਬਤ ਦੱਸਦੇ ਵਿੱਚੋਂ ਮਹਿਮਲ ਦੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਮੈਂ ਕੁ ਜਲਦੀ ਦੱਸ ਬਿਮਾਰ ਕਿਹੇ ਨ ਚਰਾ ਮਹਿਲਾ ਤੇ ਅਤੇ ਕਿਹਾ ਸੁਮੀਨ ਦਾ ਸਦਕਾ ਪਾਕ ਹੁਸੈਨ ਦੀ ਪਾਕ ਕਮਾਈ ਦਾ ਸਦਕਾ ਮੌਲਾ ਇਸ ਮਦਰਸ ਨੂੰ ਮਰਦੂਤ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਇਸ ਅੰਜਮਨ ਨੂੰ